اے زمین مار کسا تحفہ طورا ناثہ کہ مرشی اتکو صاحب ما ترا تحفہ دیگا، زمین ہے پیشے بشکیر زی۔ اے زمین ما وتی ہون رشتو گپتا۔ مئے پد پیرکاں، پرم پیرکاں مئے گاں، وتی قربانی داثگاں، ساہانی قربانی داثگاں، لجے قربانی داثگاں، وتی ہوناں گپتہ شے زمین۔ بلوچیں براتاں یا کمزوریں مردمیاں، پیریں مردمیاں، پیریا شا سہی یک مردم، یک پادے گوریں، یک پادے درائے، قبرہ نزدیک ہیں۔ تو اے مئے کمزوریں دست، اے مئے پیرے باوجود مشارے وچنا دیگاں، اے وعدہ کنگاں، اے شے کل یکا کہ ہر وقت ادا مار ساہ مانے، ہر وقت ما زندگوں، اے زمین ہر تقسیم بیگ نیلوں، اے زمین اے نام تبدیل بیگ نیلوں، اشی تخصص سر قائم داروں، اشی آئیڈینٹیٹی ہر قائم داروں، ہر قوت بیائے ہمائی مقابلہ کنوں، وتی ساہ دوں، مگر اشی اے زمین اے مکمل پروٹیکشن اور تحفظ کنوں تاکہ اشی چکا کسی ہچ آنچ بیائے۔ اور ہر سازشے کہ مئے سرزمین ءِ قوم ءِ خلاف ہیں، آئی ہر ناکام کنوں۔ یہ بلوچستان میں کچھ سب نیشنلسٹ، یہ کچھ نیشنلسٹ کہتے ہیں اپنے آپ کو، اور ہم ان کو دیکھ رہے ہیں۔ میں ان کو وارننگ ہر جب دفعہ دیتا رہا، اور میں آپ کے تھرو بھی وارننگ دیتا ہوں کہ don't push us. اینڈ یہ سیونٹیز کا دور نہیں ہے جس میں ہم یہ پہاڑوں میں یہ چڑھ کے اور آگے پیچھے کریں گے۔ ان کو پتہ بھی نہیں ہوگا ان کو کیا ہٹ کیا ہے۔ گدان ٹی وی چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ مڑاہداراں، مروچی مئے پروگرام واجہ نواب اکبر خان بگٹی ءِ بابت ءَ ایں کہ نواب اکبر خان بگٹی ءِ زند، آئی کسانی، آئی ورنائی، آئی پیری، آئی جنگ و جدل، آئی سرداری، یا کہ آئی ہما اصول چے وڑا بوتگاں کہ آئی زندگی چے وڑا گوستا، آئی شہادت چے وڑا بو، آئی ونتا کجا، اور آئی شوق چے بوتگاں، اور آئی زندگی ءِ تہا چونے چونے مشکلات دیستا، اور آئی تب اور رویہ گوں وتی فیملی ءَ، گوں وتی سرداری ءِ تہا، یا کہ آئی قبائلی جیڑہاں چے وڑا حل کرتگاں، بزاں کہ آئی زندگی ءِ اوور آل قصہانی سرا ما گپ کناں کہ آئی ذاتی زندگی ءَ چہ بگر تاں کہ سیاسی حوالے ءَ، بزاں پیدا بوگ ءَ اور وانگ ءَ تاں کہ آئی شہادت ءَ تک، اوور آل دراہیں قصہاں مرچی ما جست کناں واجہ آئی زاگ واجہ نواب اکبر خان ءِ واجہ جمیل اکبر بگٹی کہ مروچی مئے مہمان ایں، ما دراہیں قصہاں آئی بابت ءَ جست کناں، زانگ لوٹاں کہ نواب صاحب ءِ جند ءِ تب چے وڑا بوتا، گوں وتی فیملی ءَ چے وڑا ملتا، گوں یا کہ گوں پاکستان ءَ آئی کنفلکٹ چے بوتگاں، آیا آئی جنگ و جدل کہ شروع بوتاں، گڑا اے ایشی واقعی شازیائی وجہ ءَ یا کہ آئی بلوچ اور پاکستان ءِ کنفلکٹ ءَ را یا کہ تضاد ءَ را زانتگ ات، یا کہ بلوچستان ءِ آزادی ءِ حوالے ءَ آئی چے فکر اتاں، یا کہ بلوچ ءِ جند ءِ خود مختاری یا کہ گورنری ءِ وہد ءَ آئی ہمے قصہ اور الزام کہ آئی سرا ہستاں، آیانا آ چے وڑا بیان کنتیں اور آئی شہادت چے وڑا بو، پاکستان ءِ بیانیہ چی آں اور آئی جند ءِ بیانیہ چی آں اور آئی قوم ءَ، آئی قبیلہ ءَ را چے حد ءَ تک ساتھ داتگ ءَ یا کہ بلوچ قوم ءَ را چے حد ءَ تک ساتھ داتگ ءَ، آئی سنگتاں نواب اکبر خان، نواب خیر بخش مری ءَ یا کہ غوث بخش بیزنجو ءَ یا کہ سردار عطا اللہ مینگل ءَ یا کہ آئی سیاسی سنگتاں گوں آئی چے حد ءَ تک ہمراہداری کرتگ ءَ، سنگل پارٹی ءِ قصہ چون اتاں، اے دراہیں قصہ ہم مروچی مئے پوڈکاسٹ ءِ سرا گپ کناں۔ گڑا مروچی مئے دیوان گوں واجہ جمیل اکبر خان بگٹی ءَ ایں کہ بیائے دلگوش باں۔ دوتر درہبات واجہ، تر درستاں ساری ما گدان ٹی وی ءَ مرچی پدا تر وشات گوشاں، تئی باز باز منت واراں کہ تو مارا وہد دات و شرف دات و مرچی مئے دیوان ءَ آہتے۔ مرچی کہ مئے مقصد گیشتر نواب صاحب ءِ جند ءِ آئی زند ءِ بابت ءَ باں کہ آئی زندگی بابت ءَ کہ آئی کسانی چون گوستا، آئی انٹرسٹ چے بوتگاں، آئی پولیٹیکل حوالے ءَ آئی انٹری سیاست ءِ تہا چون بوتا۔ ہمے چیزاں شما گیشتر سرپد ئے، پمیشکا ما گیشتر جست آئی سیاسی حوالہ نہ، بلکہ آئی ذاتی حوالہ بنت ایں۔ بنداتی زندگی ءِ حوالے ءَ اور آئی وانگ ءِ بابت ءَ اور آئی خاندانی ماحول ءِ حوالہ ءَ تو مارا چیزے سرپدی دات کرت کنے کہ آئی وانگ کجا چہ شروع کو یا بنیاد حوالہ ءَ؟ پیشہ تے اسکول ءَ شدا ڈیرہ بگٹی ءَ۔ جی، جی۔ نشتگی۔ گڑا علامہ آئی آئی قاضی است، ایجوکیشنسٹ کراچی ءَ۔ گڑا پس اور مئے چاچا دوئیں ہمودا دیم داتا مئے ڈاڈا مہراب خان ءَ۔ تو ہمودا بورڈنگ ڈولا تا ہمائی ءِ لوگی کہ است، مئے خیال ءَ جرمن ءَ۔ آ باز ڈسپلنڈ ءَ۔ تے مئے پس پجیا ہمودا علامہ قاضی گڑا جام ملیر است۔ فوت بیثگ۔ جام ملیر ءَ، جام مراد ملیر ءَ۔ دومی است سردار سندر خان سندرانی۔ آ دے اودا بورڈنگ لافا است علامہ قاضی ءِ۔ اور یک است منا ہمیں یہ فرسٹ نیم گیر نین ہالے پوٹا۔ چہ پدا مئی پس کہ باز سال رندا کراچی ءَ ما شتاں، گڑا ہالے پوٹا پجیا ہر وقت آفٹرنون کافی ءَ ورگ ءَ تو منا ڈسے کہ we were together in with علامہ آئی آئی قاضی۔ 1939 ءَ مئی ڈاڈا کہ فوت بیتا، گڑ انگریز ءَ مئی پس ءَ اور مئی چاچا ٹرانسفر کتا کراچی ءَ، چیفس کالج لاہور ءَ۔ ہما ٹائم ءَ it was called Chief's College, not Aitchison College. ہمودا، گڑ ہمودا شونا، گڑ ہمودا باقی تعلیم ہمودا کتا پس ءَ۔ گڑا او لیول رندا گڑا responsibility of being the سردار۔ ہما ٹائم ءَ ڈاڈا شاہ وفات رندا باقی شیطانی ہمے قوم اندر ءَ بی نا، ہر ہندے کوشش کنے گروپ بندی بی پاگ واسطہ۔ So then he went himself and then he took over the Sardari. Because, by the way, my father was not the, ہما کل مزائے بچ نیا۔ مئی چاچا استا، عبدالرحمن، ہما حاجی جمل ءِ پس۔ جی۔ ہمائی اور مئی ڈاڈا وتی زندگی لافا ڈس اون کتا، یا علاقہ بدر گوشے، علاقہ بدر کتا۔ اور ہما ٹائم گوشا کہ اے سردار نوی۔ خیر، بہرحال میں کالج رندا کہ اتکا گڑ سرداری کے بیتا گڑ 1947 ءَ، my father was born in 1927، جولائی، 12 جولائی 1927 ءَ۔ 1947 ءَ پاکستان ءَ میں شروع بیتا ہندوؤں سے نجات، اور ٹو نیشن تھیوری ءِ ڈرامہ شروع بیتا ہما ٹائم ءَ۔ جی۔ ہما ٹائم ءَ کہ ہندوستان ءَ انگریز ءَ ڈیسائیڈ کتا کہ نی ما روں ادا۔ فرسٹ پولیٹیکل ما کہ سٹیپ مئی پس ءَ زرتا، ہما زرتا at the age of 20۔ نوابی منصب ءَ را کجام سال ءَ رسے؟ مطلب، جی۔ ڈیرہ بگٹی ءَ کہ بگٹی قبائل ءَ کہ نواب کنگ بوت، تو گوشگ ءَ ات کہ مسترین نہ بچ نہ، گڑا اے کجام سال ءَ نواب بگٹی ءَ ایر کنگ بوت؟ سال دے گیر نہ، میں بی میں خیر 44، 45 ءَ ہمیں دور ءَ۔ He was 16، 17، 13، 14 years old. ہاں، مطلب پیدائش کجا بوتگا نواب صاحب ءِ پیدائش؟ جی، پیدائش بیتا بارکھان ءَ جی۔ اچھا، بارکھان بوتگا۔ بارکھان ءَ۔ مئی ڈاڈی کہ استا کھیتران ءَ، نواب اکبر خان ءِ آئی کہ استا ہما کھیتران ءَ۔ مطلب نواب سردار کہ فوت بیتا کھیترانانی، ہمائی ءِ فرسٹ کزن ءَ۔ ہمے واسطہ ما آر ماما گوشوں کھیتران ءَ۔ تے پیدائش بارکھان ءَ بیتا۔ آ دوران ءَ اے نوابانی مطلب سلیکشن یا چون بوتگ اتاں؟ آیا پس نواب بوتگ ات، زہگ کرتگ انت یا قبیلہ ات؟ نہ، ہما دگہ نا، اگر ما ہمے تھاٹ ء سرا کہ اگر ہما کسے گشے نہ کہ جی، ایلڈسٹ سن کہ استے ہما آٹومیٹکلی بی، انچو نین۔ قوم کہ استے ہما وا سلیکٹ کن۔ نی مئی پس ء وتی زندگی لافا وا قوم اگا دو نام ایر کتا کہ اشیا کسے who do they want to select as a سردار، یک براہمدغ ء، یک میر عالی نام ء۔ But of course that never materialized, things, حالات انچو خراب بیساں 2005 رندا ہما پروسیس کہ استے کمپلیٹ نہ بیسا۔ بہرحال ما ہمے گشاں کہ قوم ء ہمے رول استیں سردار الیکٹ کنگ ء۔ When 1947 ء نی گیر آرے کہ نواب خیر بخش کہ استے مئی پس ء یک سال جونیئر ء، پر ہمے چیفز کالج ء، ہما دے چیفز کالج ء۔ میر بلخ شیر مزاری دے چیفز کالج ء، سردار شیر باز ہمے کل کہ سردار ساں، ہمانی کہ پس فوت بیساں، ہمے کسنی ہم اللہ پاک شانی، ہما اور کل انگریز ء بردے بسا۔ یک طرف سے ہما انگریز ء بوتگ دے وارڈ کو دے۔ 1947 ء کہ پاکستان ء موومنٹ شروع بیتا، گڑ کہ قلات آزاد بیتا، 1947 11th اگست ء۔ ادا موومنٹ ات کہ برٹش بلوچستان، مری بگٹی ایجنسی کہ استا برٹش بلوچستان لافا۔ کہ ہمیدا انگریز ء گوشتا کہ جی نی شوا یا انڈیا جوائن کنے یا پاکستان جوائن کنے۔ تو مئی پس ء فرسٹ پولیٹیکل ایکٹیویزم کہ گوشے کہ ہمائی خدا ہما 1947 ء انگریز ء مراسلہ دیم داتا، دوئینانی دستخط ء، خیر بخش ء دے اور مئی پس ء دے، کہ we would like, مار سیمی آپشن ء دے دیت۔ انگریز ء دو آپشن داتا کہ یا انڈیا یا پاکستان۔ پاکستان یا انڈیا۔ ایشاں گوشتا مار تھرڈ آپشن دے، if we want to join Kalat. آ انگریزاں نہ کتا۔ انگریزانی گندے ہسٹوریکلی ہر ہندے کہ رواں چی نے شیطانی کھلاں گڑ رواں ہما انداز۔ They never leave peacefully or leave a country in peace. ہما 1947 ء گڑ کہ انگریز ء مراسلہ دیم داسا کہ مار سیمی آپشن ء دے، آ انگریز ء نہ داسا۔ اے کہ پاکستان ء ہر کس ء کہ اسٹیٹمنٹ ء دینے کہ جی اکبر خان نے پاکستان کو ووٹ دیا، اکبر خان نے پاکستان کو ووٹ دیا۔ اور پاکستان کے اس میں تھے، میں نے کہا یہ تاثر غلط ہے، مجبوری سے ووٹ دیا۔ یہ آپ لوگ آپشن نہ بوت۔ مجبوری بھی سب سے انگریز ء سیمی آپشن نہ داتا۔ نہ داتا، ہاں۔ ایشانی سرا ما یا پاکستان یا ہندوستان۔ ہاں، ظاہر ہے ہندوستان بجے geographically we were not touching each other. درمیان پنجاب ء سندھ ء، then the voting happened and then my father voted for to join Pakistan. ہاں، ایشان ما ورنائی ء اے مطلب پولیٹیکل اور پدا پاکستان ء کمو رند تر کائیں جست کن، پیسر ما چہ کسانی ء شروع کناں کہ آئی حالت زندگی حوالے ء کہ کسانی ء تھا تو آئی چوشیں انچیں کسانی ء تو تو منا انچیں واقعہ آئی پرائرٹی استا اسپورٹس ء، باز پڑھائی ء، reading and sports. Both the brothers. کجام اسپورٹس آئی انٹرسٹ تھا؟ مئے پس ء کرکٹ ء۔ گڑا مئے پس پنجاب ء ہما ٹائم ء انڈیا یک ء، تو پنجاب ء سوئمنگ ٹیم کہ استا، انڈین اولمپکس بھی ہے یا چی بھی ہے، مئے پس کہ استا، ما واٹر پولو ٹیم ء کپتان بھی تھا۔ It's a very tough تیاری، کبھی ٹرائی کنے گندے۔ واٹر پولو باز سخت گیم ہے۔ تو ہمائی پریزیڈنٹ بھی تھا، کیپٹن بھی تھا ٹیم ء۔ اور مئی چاچا کہ استا ہما دے ہاکی پلیئر ء، باز جوائیں سوئمنگ لفا، مئی پس دے باز جوائیں، اور کمال ہمیش ہے کہ سوئمنگ لفا چیفز کالج ہے کہ کل سوئمر استاں، ٹاپ سوئمر۔ They were all from Balochistan یا بلوچ تھا۔ Mazaris were very good. آں دے سمندر ءَ دیر آں، ما ڈیرہ بگٹی والا دے سمندر، نواب خیر بخش باز جوائیں سوئمر ءَ۔ ایشاں ڈیرہ بگٹی ءَ یا اے علاقہ آپ ونی پنجاب ءَ دریا استاں، آپ استاں، گڑا اے سوئمنگ ایشاں کجا چہ سکتا؟ ما ہمے گوشاں کہ اے خشکاوا علاقہ شداں and they excelled in swimming. کماندے سے نا پنجابی دے حیران بیتا کہ بھئی ما ہم پانچ دریاؤں کے پاسی ہیں ہم، یہ بلوچ آ جاتے ہیں، ہم سے آگے نکل جاتے ہیں سوئمنگ میں۔ سوئمنگ لافا تھا، کرکٹ لافا باز شوقین آ۔ اور جب ہم پڑھتے تھے ایچیسن چیفز کالج لاہور میں، تو وہاں ہم بلوچستان کے تین لڑکے تھے، ایک نواب خیر بخش مری، میں اور میرا چھوٹے بھائی احمد نواز۔ تو وہ ہم باوجود کہ پنجاب میں دنیا کے تمام نہریں ہیں اس خطے کے اور وہ لوگ سب تیراکی کرتے ہیں، مگر ہم تینوں چیمپئن سوئمرز تھے۔ ہمارے آخری عمر تک آدھے، when he was governor, when he was chief minister, he used to play cricket. منا یاد ہے وہ۔ مئی چاچا کہ استا ہما دے باز اسپورٹس مین آ۔ سو مچ سو that ہما ٹائم آ کہ گوشتا کہ اگر آئی انٹرسٹ شو کریں تو he should have been in the Pakistan cricket team early 50s لافا۔ بہرحال ہما دومی ٹاپ۔ بٹ ہما ٹائم آ اشان گڑ ورنا یا شکار باز شوقین آ۔ چار چار پنچ پنچ روش میں تکتو ہیں، زرغون ہیں، یا تورغر ہیں، ہمیں آئیبیکس ءِ شکار ہیں، ہمیں مارخور ءِ شکار ہیں، ہمائی لفا باز پس ءِ شوق ءِ شکار ءَ۔ گڑ اتکا ہمیں ٹائم 50s اتکا، گڑ پسا جوائن کتا اولی دکا ریپبلکن پارٹی۔ آئی کسانی ءَ یا ورنائی ءَ تو انچیں واقعہ گوشت کرت کنے کہ آئی زندگی ءِ سرا اثرے دور داتگا؟ زندگی تے آئی ہمیں کر چکانی پجی ءَ فری فرینک نیا کہ آ ڈسی کہ اے واقعہ منا بیتا اور اشی ءَ منی چکا ہمیں کر اثر کتا۔ He never shared his inner secrets with anyone. کس ءَ وہ شیئر نہ کتا یا۔ So we don't know if some incident، انچو کس واقعہ بیتا، مار حال نہ داتا۔ بحیثیت زہگ، شما آئی زہگ بوتگے، شما آئی شخصیت ءِ تہا مستریں نزوری یا شری چی اتاں؟ ما تے گند ہر کسے وتی پس ءَ گندی کہ آیا ہائی پیڈسٹل چکا ایر کن۔ ما تے ہما وقت ءَ دیسا اسٹرکٹ ءَ، پڑھائی واسطہ، پڑھائی لحاظا کہ پڑھویں یا نہ۔ کسنی ءَ تے ہمے کر انٹرنیٹ پدا جیل ءَ کہ شدا گڑ ہمائی ءَ ہمودا اش منا کتاب، بکس وغیرہ دیم داتا۔ ما کالج ءَ ہاسٹل ءَ پشاور ءَ۔ ہمودا مختلف جیل ءَ پس ءَ منا دیم داتا۔ یک تے مار ہر وقت، ہر تک کہ پوسٹ پیدا ہے، دو سے ریڈر ڈائجسٹ ضرور دیم داتا۔ کہ ہمیشہ ریڈر۔ او۔ جی ہاں۔ اور ہما اور دومی اگر کتاب ءَ دیم they, romantic novel یک تک ءَ دے نیم نہ داتا۔ یہ ود شوق نے رومانٹک ناول ہے، ہسٹری یا فلاسفی یا آٹوبایوگرافی وغیرہ۔ ہما اگر کتاب ءَ دیم they good, آئی کل کتاب ءَ تے گندے ہما پیج انڈر لائن نہ کنت، ورڈز ءَ نیچے سائیڈ ءَ کہ اندر سے نا خالی ہیں۔ ہمودا دو لائن کشی، اگر یک پیراگراف ہے تو سمجھ کہ بھائی اے پیراگراف لیٹر دیم they پجیا ہاسٹل ءَ کہ اشی ءَ وانے۔ وانگی ہیں۔ منا ڈسے تو چے پو بیت اشی ءَ۔ ایک طرح سے امتحان گرے کہ ہما چی پو بیسا مردم یا چھوڑا ہے۔ ہاں۔ جی، میں نے، I read it. That's not, it was not like that. He would send a questionnaire کہ ایشی ءِ جواب ءَ دیتا، what did you gain from this book? تو گوشگ ءَ ات کہ اولی رند ءَ جیل ءَ شتگ ءَ، گڑا جیل ءَ کجام سال ءَ شتگ ءَ اور چی ءَ شتگ ءَ؟ اولی رند ءَ کدی جیل بوت، چی ءَ جیل بوت؟ جی، 1958 ءَ کہ مارشل لا اتکا ایوب خان ءِ، ہمائی لافا مرڈر کیس لافا شودا، گڑ سزائے موت بیتا۔ گڑ ہما سزائے موت کنورٹ بیتا عمر قید۔ ہما عمر قید لافا خیال ہے ہما ٹائم 14 ایئرز آ، عمر قید کا مطلب ہے کہ 14 ایئرز۔ تے ہما 58 ہے کہ جیل شدا، مثلاً سزائے موت کے کنورٹ بیتا، ہما لائف امپریزنمنٹ 14 ایئرز ہے یا 20 ایئرز ہے۔ تے فرسٹ کیژولٹی ہما سزا بیتا، مئے ڈاڈی بیتا۔ ہما ہوتا کہ مئے اکبر خان کے رہا بیتا، آئی تے ریش بگی بی 14 سال رہا۔ تے she had a stroke and she passed away. ہما اولی ما دیسا ٹریجڈی، پس ءِ جیل روج رندا۔ گڑ درمیانا ہما رہا بیسا، گڑ سال رندا، 1.5 سال رہائی آ، گڑ ہمیں جیل لافا ہما نیب پجیا ہوار بیسا، بزنجو صاحب پجیا اور سردار عطا اللہ پجیا۔ ہما گڑ کراچی ءَ جیل بیسا، گڑ ہمیں کل ہما ٹائم ءَ جیل لافا ساں۔ گڑا با جماعت اشانی پیشی ءَ کراچی عدالتانی اندر ءَ بغاوت ءِ، سیڈیشن ءِ کیس ءَ۔ گڑ رہا کہ بیسا گڑ یک انسیڈنٹ ہستے، ہما 1958 ءَ بیسا، 57 ءَ، ہاں، 57 ءَ۔ ہما مئی گورا فوٹو ہما ہستے۔ کراچی ءَ خان صاحب ءَ مئی پس ءَ لنچ کتا، ایر کتا لنچ۔ ہما ٹائم ءَ پیلس ہوٹل ہستا، نی ہمائی ہندا شیرٹن ہوٹل ہے۔ مئے ہندا پیشا پیلس ہوٹل مشہور ہے باز۔ جی۔ ہما پیلس ہوٹل لافا لنچ ایر کتا، مئی پس ءَ، ہمائی لافا خان صاحب ءَ، احمد یار خان، نواب غوث بخش رئیسانی ءَ، گڑا باقی روجھان ءِ سردار ساں، مزاری، کیسرانی، نواب مگسی یا نواب مری دے استا، خیر بخش دے ہمودا استا۔ ہمیں میٹنگ بھی ہے، خان صاحب ریوائیول کنگ ءِ قلات اسٹیٹ ءَ، to revive Kalat state to its original form prior to 11th August 1947 status لافا۔ اور ہما ایوب ءَ دیسا ہما خان صاحب ءَ گرفتار کتا، دیم داتا، می خیال ہے، if I'm not wrong, I think Khan Sahib was sent to Abbottabad, house arrest کتا۔ اور پدا باقی بلوچ آ رہے دا گرفتاری وغیرہ کتا۔ So that fizzled out، ہما ٹیک آف نہ کتا، ہما موومنٹ ءَ۔ گڑا ہمیں بیسا، مئی پس منسٹر بیسا، 57، 58 لفا، 58 لفا، نون، سم تھنگ نون، ہمائی ہے کیبنٹ لفا، Minister of Defence and Minister of Interior. But ہما شارٹ لیوڈ، سون آفٹر، بٹ ہمیں مارشل لا مان اتکا ایوب خان ہے 58، 59۔ I was 9، 10 years, 9 years old. تو گڑا ہما 1959 از گرے 1969 تک، that 10 years، ہما کہ پاکستانی گوشاں کہ ڈیکیڈ آف پروگریس، ایوب خان ءِ 10 years of one decade of mess that he created. آں تے پاکستانی تے گوشاں کہ ڈیکیڈ آف پروگریس۔ ہمائی لافا مئی پس ءَ 8.5 سال جیل۔ ہما نی کہ مردم سوچ رہے ہیں، کہ پس وجہ ما نیم پنجاب ء سیر کتا۔ پس ملاقات واسطہ روگی ایں ملتان جیل ء۔ ٹرین ء، کالج ء روگا ٹرین چکا۔ ملتان ء دو روچ واسطہ ہما یک استہ منشی ء پہ ہما بارتیں آرتیں کالج ء۔ سلیم شد لاہور ء، ما شو پشاور ء۔ تو ملتان ء، منٹگمری ء، لائل پور جیل ء، میانوالی، ہمیں کل، we saw all this because of our father being different jails at different time. تو 1969 ء لاہور ء کہ جنرل ایوب ء اقتدار داسا جنرل یحییٰ۔ اور ہما ٹائم ء مئی پس بھوک ہڑتال چکا۔ اور ہما ٹائم ء قیدی ء میانوالی ء، لیکن آئی ء ایڈمٹ کری ء میو ہاسپٹل لاہور ء، force feeding through the tubes. So they used to feed him. He lost about 80, 90 pounds he lost in that بھوک ہڑتال۔ So when he was released, تو مار گیریں فلیٹیز ہوٹل ء، we were all staying there. So he came out of the shower with a towel. He was just skeleton. اور مئی پس باز، ماشاءاللہ، was very fit, athletic باز۔ But he recovered later on, he put on all his weight back and he was fit again. لیکن ہما ٹائم اور ہمیں پیشی دکا من گیریں اے شو ملاقات کدش، آرمی جنرل پجی ملاقات کدش۔ اور ہما ہمیں واسطہ تو یحییٰ ون یونٹ بورنتش اور بلوچستان اور اولی دکا سٹیٹس داسے as a province. So they went to congratulate him and thank him کہ راست کرو، ما دیری از ون یونٹ کے خلاف ہے، سوارگیریں غوث بخش بزنجو صاحب، میر صاحب کے جیل ء فاستہ کراچی ء۔ آئی چکا یک کیس است کہ آپ کے پاس ایک 100 روپے کا نوٹ تھا، اس پہ لکھا تھا ون یونٹ توڑ دو۔ تو ہما چکا تے سیڈیشن کیس ہے، ہما نوٹ چکا تھوڑے نوشتہ کنگا ہے کہ ون یونٹ توڑ دو۔ اندازہ کنے کہ ہمیں ایوب خان چکر اور کالا باغ چکر سخت دور ہے۔ بہرحال ہما دور دے شدا گڑ سیاست اتکا، گڑ نیپ اتکا۔ نیپ لافا مئی پس، یحییٰ خان، ایوب مئی پس چکا ایبڈو زیادہ جدی ہے کہ تو الیکشن لافا ترا اجازت نہیں حصہ گرگا۔ دومی مردم نے داستا صمد اچکزئی، ایشی چکا دے ایبڈو ہمیں لاگو ہے۔ اے واپس کہ اتکاں الیکشن ہے کہ تیاری بھی ہے، 1970 الیکشن ہے۔ ہر کسے اچکزئی صاحب درخواست جمع کنائیں تو سرکار کہ مئی ایبڈو بحال کنیں، منا ما الیکشن نہ مڑا۔ تے سنگت کل مئی پسا گوشتا کہ اپلیکیشن جمع کنیں، I said, "No, I will not." منا اپلیکیشن مت دیں۔ They should remove it themselves. گڑا ہمیں واسطہ پس الیکشن حصہ نہ کیتا، گڑا مئی چاچا ایم پی اے بیتا ڈیرہ بگٹی۔ ہاں، ایشاں اے کمو رندا ہنگت ہما پشتریں کمو چوناہا بحیثیت پس یا فیملی حوالے ء آئی رویہ چون بوتگاں؟ چو سخت گیریں مردمے بوتا یا کہ نرمیں مردمے بوتا؟ شمارا تربیت زیادہ چے داتا؟ ما کہ ہمیں قسم ہے کہ تربیت جیل از مار کتاب وغیرہ دیم داتا ہر وقت کہ اشی وانے اور گندے، what have you learned? سخت استا، he was not a lenient man. کسی بیمار بوتا یا مرگی بوتا، گڑا اے دوران آئی؟ نہ، نہ، مار گیر نہ، ما بیمار بھی سوں کہ اتکا ہو بھائی، میں بچ بیمار ہے، ڈاکٹر بیا، اشیا اشیا کرے، سر چکا جکسی ہے، نہ، نہ۔ چش نہ بوتا، اے دگہ پسانی وڑا۔ ہاں، too bad. Mend for yourself. بچانی پجیا تے ہمیں بیتا مار گیر نہ کہ کسے واسطہ شدا ہسپتال ء کہ چے طبیعت چون ہے نہ۔ تو اظہار نہ کرتا وتی، یعنی ہاں، منا بھٹو دورا منا بھٹو پسر پیغام کنائینتا کہ تئی بچ پیپلز پارٹی خلاف باز بیان دے، ٹھوکا کنے، رندے، tell him to be careful. پسر گوشتا، he is not a young boy, he is of age, بالغ ہے۔ ہاں، یہ مرضی ہے۔ منا کراچی ءَ میں FSF ءَ جدا میں 10 اسٹچز ادا مان اتکا۔ اور دست ءَ دے دک مک باز مان اتکا، یک ہفتہ ٹکور کھنے سا۔ My father was in Karachi, he never came to see me. ما شما پس گندگ ءِ واسطہ، I'm just telling you how strict he was in the sense کہ ما ہفتہ رندا ٹانکا جدی ہیں، ادا دست دور ہیں، ادا دور ہیں۔ شما پس کراچی ءَ، پس ملاقات ءَ شما، آئی ءَ پیش منا آئی ءَ گوشتا کہ Bhutto has sent a message کہ tell your son to behave. تو ما گوشتا، he is a grown up man. Why should I direct him کہ do this, don't do this? تو ما کہ شما ٹانکا مان کنی پدیا تو he looked up انگریزی لپا، یہ منا گوشتا، so does it make you or does it break you? کہ زیادہ میٹھی کرے نا، وہ بھی ڈھیلے پڑ جاتے ہیں۔ تھوڑا سا سخت ہو تو وہ بھی پھر اسٹرانگ مزاج کے اور چست رہتے ہیں۔ دگہ یک کسی کہ بھٹو سزا دا سا، نی انسان بھی ہے یا نا؟ مطلب جی، I will show that to Bhutto again. آئی ءَ مزاحمت واقعہ کو بھٹو خلاف۔ خیر، ہاں، علیحدہ قصہ ہے۔ پتہ دومی میں he never came، او کہ میں بچ ہسپتال ہیں، شہر برا گندا، نو، نو۔ ما کراچی جیل ءَ بیساں، بھٹو زمانہ لافا 15 روش میں MPO لافا۔ کل مئی کزن شداں کہ جی یک فائدہ بیسا، ہما سیل لافا کراچی ءَ کہ مئی پس بیسا، ایوب خان ءَ ہما سیل ءَ منا ایر کتا سرکار ءَ، بھٹو ءَ۔ فار 15 ڈیز ہمیں مئی کزن ءَ طارق کھتران وغیرہ، اے اسٹوڈنٹس ہما ٹائم ءَ، 75 ءَ۔ گوشتہ کہ جی مار زرا دے، ما روان جمیلہ جیل ءَ ملاقات کنوں، تو ہچ ضرورت نہ۔ ما 8 سال، 8.5 سال جیل ءَ نان ورتا، آن بل دے نان جیل ءَ وارت، جیل ءَ نان وارت۔ Nobody sent me one کیلا، one انگور۔ ہمینکر سختی ہے۔ دگہ یک ایشی کہ قبائلی سسٹم ءِ چلائینگ ءِ حوالے ءَ اود ءَ ڈیرہ بگٹی ءَ بازیں اقلیت ہوں بوتگاں، بازیں جنگ و جدل بوتگاں، فیملیانی بوتگاں، گڑا اے انصاف ءِ سسٹم ءَ را چون مینٹین داشتہ کہ تنیگہ سی تک مشہور ہیں کہ ہاں، آتے شوار کنگی be, you have to be fair with your tribe. After all, میں کہ استیں مزائیں ذمہ واری ہیں تئی چکا۔ سرداری ہمینکر آسان شے نہ انت کہ چونے پلاٹ ءَ گرے یا چھ PDMD ہیں، چھ ہمیں روڈ ءِ ٹھیکہ گرے اور ایک کنے آ کنے۔ سرداری is much bigger than that. ہما ذمہ واری کہ استا، ہمائی لافا ظاہر ہے، اگر دو پارٹی کھایاں، یک پارٹی اگر آئی خلاف فیصلہ رو، آ تے گلہ کنت، انا جی مئی پجیا انصاف نہ بیتا۔ تو بائی اینڈ لارج، ہما کہ ما گندے سا ہر ٹائم آ کہ انصاف، لیکن اے جوائیں طریقہ کہ it was quick justice. Quick justice ہمیں ڈولا کہ دو پارٹی ہیں۔ ہما ٹائم استا ڈیرہ بگٹی ءَ کہ بیا کچہری ءَ۔ Both the parties with their witnesses would come. ہمودا آ ودی گلہ کنگے، آ ودی صفائی دے رہے۔ اور گندو کہ اگر معاملہ پیچیدہ ہے، اور آ ہوتا اچھا ٹھیک ہے، دو روش رندا گئے۔ گڑ ہمانی، فرض کریں یک کلپر ہے۔ ہما کلپر ہے کہ سب کلین ہے کہ ہیڈ ہستے ہیں، ہمار کل لوٹنے کہ بھئی اے واقعہ انچو بیثہ، what سے کہ راست ہے، راست ہے کہ دروغ ہے۔ 90% آف the time ہما معلوم بیثہ کہ غلطی کھئی ہے۔ ہما یہ کلانی عدالت، ہما کچہری اندر آ، قوم اگا کلان سزا بیثہ، جرمانہ بیثہ یا جیل بیثہ، ہمودا، ہما دومی ہمیشہ کہ ہمے ٹرائل بائی فائر، ہما آسانے رواج دانی کا استا، مئی پس ٹائم تک کا استا، نی سرکار پابندی جتا۔ ہما آس ءَ جت، منا آس ءَ جت۔ من تو، تئی چک ءَ الزام جنا کہ تو مئی براس کشتے۔ تو بابا مئی تئی براس ءَ زانا دینا۔ نہ جی، کہ ایشی ءَ تو آ گوشے جی، اچھا ٹھیک ہے، شوار اگر یقین نہ، منا آس ءَ دنت۔ ہما اے انچو آسان ٹوکیں گوشیں کہ یار آگ پہ چلنا میں شیعہ کھنا نا محرم لافا۔ کوئلہ ایر کھنا، ہما کوئلہ چکا ڈومن رواں۔ ہمیں نہ، I have seen it myself, I have been on duty there. چہ خاندان کس سے ڈیوٹی ہستے ہیں، ہما کہ تو سات گام، ہفت گام زیرے۔ ہما آس چکا۔ آس انچو ہے کہ جکے، you can't tolerate the heat، ہمیں کریں۔ ہمائی لافا، کسے گوشے یار، من تو نا، یک ادا بلوچستان ءِ جج وغیرہ آتے ہیں، ڈیرہ بگٹی اچھی مسئلہ سے کسے ساتھ آئے واسطہ۔ ہما اتکگاں مئی پس گورا کہ جی، آس والا، آس دیوک تے ہما کہ واک کنگ ءَ، ہما دے اتکیں، ہما دومی پارٹی تے اتکیں۔ اور ہمیں رواج مطابق ہے کہ من تئی چک الزام جناں نا، تا آس ءَ واک کنگ ءَ۔ منا ڈس آرم کناں۔ نواں کہ تہ قصوروار در کوے، تو I have the right to kill you there and then, but ہم ٹو اوائڈ that, دوئیں پارٹی کہ استاں، are dish arm کناں۔ گڑا ہما ما شدا میں ورنا ہے چھوروا، I think he was 21، 22۔ آئی چک الزام آ کہ آئی ءَ وتی لوگی کشتا اور لوگی ءِ لور کہ استا، ہمائی ءَ کشتا۔ تو ہما کہ لور ءِ خاندان استا، ہما کیس ارتا کہ جی ما، مئی براسا، مئی بچا، اشی ءَ ناحق کشتا۔ ہما قرآن ءَ کہ زیرغ ءَ آس ءَ اپ راؤنڈ ءَ جنغ ءَ قرآن ءَ کہ منا، مگر ما قصوروار ہے، منا آس تکلیف دات۔ آئی ءَ گوشتا کہ ما قتل کھدا، ما دوئیں، ما آئی ارد کشتا، آئی مرد، ہما لور ارد کشتا۔ ما حق چکا کشتا۔ واک کھدا آسا حق، he did not burn. آ آرگا زیرگا اور سردار خاندان ءِ ہر کسے کہ بھی منا یا مئی براسے یا ہر کسے ہما آس پاد ءَ گنداں۔ گوشگ ءَ کہ ما کشتا انگہ نہ سوتگ۔ پیشا دے گنداں پاد ءَ کہ بلسٹر وغیرہ تے نہ، کانے بلسٹر۔ ہاں، ہاں۔ اگر صفا نہ، بلسٹر استاں گڑ گوشا اگی ہفتہ بیا۔ بلسٹر پجیا واک کنگ نہ۔ یک دے کہ بالکل صاف ہے، واک کنت، آئی ءَ زیرا، ہما چیک کنا، ہاں بھائی صاف ہے۔ 99.9% صاف درکم پشے، 99.9% کہ قصوروار ہیں، اولی سٹیپ کہ ایر کنا، شوشہ ہے۔ سچا۔ پاک۔ اور اے ورنا آرام ہو، ہپت گام شو، ہمائی چک کہ الزام جدا، غلط الزام جدا نا، آئی ءَ گوشتگ کہ ما حق چکا کشتا۔ ہما کہ گوشتگ کہ نا جی، ایک، اسی غلط کا جرمانہ آ بھی، آئی ءَ گڑ زر دے گی ہیں، آئی ءَ 50,000 ہیں، لکھ روپے، 2 لکھ روپے۔ ہما کہ تا اے چورو چکا غلط الزام جدا، اشیا آس واک کھدا، واک the fire. ہما جرمانہ دے دے گی ہیں۔ ہمے ڈول ءِ طریقہ استا انصاف ءِ ہمودا۔ نی تے ہوتا ہے کہ جناح کے فوٹو پر جو زیادہ چلے گا وہ صحیح ہوگا۔ ما اشکتگ کہ گوں جند ءِ کیسے بوتگ ات، گوں جند ءِ زہگ ءَ گوں سلال ءَ، آئی ءَ را شہ ڈیرہ بگٹی بدر کرتگ ات، اے قصہ چی بوتگ؟ بالکل۔ ہما he was a young guy, because گندے کہ ہندو کمیونٹی کہ استیں ڈیرہ بگٹی ءَ صدیاں بیسا ہمے قلعہ اندر ہے۔ They have to live within the قلعہ۔ چہ قوم چکا باور نین کسے شیطانی کنت، آنی جنکا کسے زیری یا چہ ہنچو مسئلہ بی۔ تو آنی سیکیورٹی واسطہ 500 سال از ہمیں کہ استیں قلعہ اندر ہے، ایشانی لوگ ہیں، ایشانی مندر دے ہمود ہیں۔ اے کہ 2005 ء بمباری لافا کہ 33 ہندو کہ جنگ بوتاں، ہو۔ ہمیں وجہ مرتاں۔ ہما کہ راکٹ کے شیل کے استا، ہما اکبر خان لوگ شارٹ ٹارگٹ کا مس کو دا، ایشانی چکا۔ ہما ٹائم ہم شیری رحمان ہمارا کہتے جمیل ادھر، میں نے کہا، صدیوں سے یہ ہندو ادھر سیف تھے، آج اکبر خان نواب کے گھر کے ساتھ رہ رہے ہیں، آج ان کے اوپر عذاب آیا ہے۔ سارے جو بم ہمارے گھر مس کیے، ان کے گھر پہ گرے۔ تو خیر، ہما استا اشی کسے ورنا ہے، چوکری ہما یہ چھیڑ چھاڑ کو علاقہ کشت ہے، بس۔ علاقہ بدر کو۔ ہندو اور سکھ صدیوں سے ہمارے ساتھ رہ رہے ہیں اور ہمارے بگٹی قبیلے کے شمار میں ہیں۔ یہاں ہمارا ریلیجس فریڈم ہے، کوئی ہندو ہے، کوئی سکھ ہے، اگر باہر سے کوئی اور مذہب والا آئے، وہ بھی اپنا عبادت کر سکتا ہے اور اپنے خدا کو جس اپنے مرضی کے مطابق اس کا عبادت یا پوجا پاٹھ کر سکتا ہے۔ کوئی کسی پر پابندی کیا نہیں ہے۔ گردوارہ ہے، مندر ہے، مسجد ہے۔ انی گڑا ہندوانی چے، انی کہ مطلب شما اود نہ نواب صاحب نیستیں، گڑا انی اود چون ہندوانی؟ نہیں، ہم تو ہندو ہستاں۔ ہاں۔ ہمارا رواج تے دانے کا جزو ہے نا، میں پسر رواج دانے کا جزو ہے۔ اے گپ راست ہے؟ جی۔ اے گپ راست ہے کہ فرض کن یک بلوچ یا سرا یک مسلمان، سنی مسلمان ہر چیزے، آئی سرا کہ کیسے یک کرائم کرتا، جرم کرتا، یک ہندو سر کرتا، گڑا ہندو ہمیں جرم یا ڈنڈ ڈبل بوتا؟ نہ کہ نا، ڈیرہ بگٹی ء ہنچو کیس نہ کہ ہندو چکا کسے الزام جتا کہ جی اس نے قرآن جلا دیا ہے، اس نے نہ، نہ، اگاں مسلمان یا گوں ہندو یا کرتا، یا گوں مسلمان پاکستان ء ہستیں تاں اندا۔ تو من یک مسلمان ڈسے پاکستان ء۔ مطلب دی زندگی لا بلوچی ء، بلوچی ء۔ ما زندگی یک مسلمان نہ دیسا، نہ ما مسلمان ہوں، نہ ما ودی چما دیسا مسلمان۔ ہاں، مسئلہ ما کل ہستوں کلمہ والا۔ خدا نہیں، ہما رواج دانی کا ہستے کہ کس تنگ نہ کنت شان۔ درمیان 2006 رندا مئی پس ہے، گڑا میں لفنگا پارٹی کے ہستا، ہمیں سرکاری پارٹی کے ہستے ہیں۔ سرکاری مطلب ہمان کے سپورٹ ہے، ہمیں ڈیتھ اسکواڈ والا۔ اشاں ہندوانی دکان وغیرہ لوٹ مار، مال وغیرہ، سامان وغیرہ چوری کو، دزی کو دے کرتے ہیں۔ نی تقریباً نیم از زیادہ واپس چی تے شو ہندوستان مائیگریٹ کو۔ اچھا، شتگ باقی چی سندھ اتکا، سندھ اتکا، چی کوئٹہ، لیکن ہما اولی ڈولا خوشحال نہیں ہمی۔ ما ترس ہستے کہ سیف نہ ہیں مطلب۔ جی ہاں۔ دگہ یک ما یک انٹرویو چارگ ءَ اتاں، نواب صاحب جندر گوشگ ءَ کہ نواب صاحب گوشی کہ کم وپتا شپا۔ جی، جی۔ اے منا گیر نے، تاں میں خیال ہے جیل ہمیں شروع بیسا، جیل چے گن ایوب خان ہے اور کالا باغ ہے، ہمیں استا کہ جون جولائی لافا استاد جی نواب اکبر خان کو ملتان بھیجتے ہیں یا سبی بھیجتے ہیں۔ گرمیں علاقہ۔ زمستان ہے کوئٹہ دیم داسے۔ یا مچ جیل ہے یا کوئٹہ جیل ہے۔ گرمیں لافا لائل پور ہے، ملتان ہے، منٹگمری ہے، ہمیں جیل ہے دیم داسے۔ ہمودا مردم گڑ سی کلاس لافا شواستے اور چنانے واو نہ کھائے، گرمی ہے، مچھر ہیں، اشیں آئیں۔ مثلاً ہما ٹائم گڑ میں 2، 3 گھنٹہ، 4 گھنٹہ سائی خدا بس ہما ایڈجسٹ بیسا باڈی۔ گڑ ہر وقت دا گورنر بیسا دے ہما 3، 4 گھنٹہ سائی خدا پدا بگٹی ہاؤس ءَ دے، ہم تھوڑا کتاب وانگ ءَ شوا۔ اور یک ہنر رستہ کہ 2 گھنٹہ یک کتاب وانا ہے اور ہمائی اندر پیج ایر کنا ہے۔ اور دومی کتاب کہ زی استا، زی پڑھنا ہے، ہما کتاب start from where he left off yesterday۔ اور ہما یک گھنٹہ، 2 گھنٹہ گڑ اد سیمی سہ کتاب یک شوا علیحدہ علیحدہ وانت، گھنٹہ، 1.5 گھنٹہ، 2 گھنٹہ۔ ما گوشتہ جی مار یک کتابا ما کنسنٹریشن نہ ہوئی ہے۔ میموری باز ماشاءاللہ باز تیز ہے۔ ہاں، فکشن نہ ونت، ایک پر تو ہوں گو فکشن نہ، نہ، فکشن نہ، بالکل دست نہ دو۔ گیشتر مطلب تاریخ یا شخصیت ہمیں وڑے کتاب تاریخ ہے، ہسٹری ہے، فلاسفی ہے، انسائیکلوپیڈیا، ہمیں بایو ڈیٹا، ہمیں چے گشاں، ہر کسے کہ وتی آٹو بایوگرافی وغیرہ، ہمائی لاف باز انٹرسٹڈ ہے۔ کلانی منا دے دیم رازا نپولین ہے، گاندھی ہے، نہرو ہے۔ ماردنی یک کتاب 6 مہینہ مان کے ختم کرنا۔ ہاں، ما کالج زمانہ عادت است وانگ ء، اور پدا دے بگٹی ہاؤس دے۔ ما 85 ء شدوں، 86 ء کراچی ء، پی پی ایل ایف ء کہ شدوں، ہمودا مئی کتاب ء اسٹڈی مئی ختم بیتا۔ بالکل زیرو چکات کا۔ چہ کراچی ء لائف فرق ہیں، چہ آئیں، ادا برو ڈنر ہیں، ادا برو گیٹ ٹوگیدر ہیں، ہم تو ہیں۔ By the time you get home، پیشہ دا بگٹی ہاؤس ما وہ کتاب زرتوں، ما فکشن دے وانتا۔ I used to read romantic novels and everything. And so ہما کتاب 3 بجہ، 4 بجہ ختم کرنا تھا، گڑ then I used to sleep. I would not leave the book کہ بھی نیم، ہما ہمیں کر رومانٹک کتاب ہمیں کر، وار اینڈ پیس ہستا، ہما دو روش لافا مانت کا تک کتاب ہے، ٹالسٹوئے۔ ہما ہنچو کتاب کہ دو سہ روش اندر مردم وانے، باقی ہمیں 300 پیجز، 400 پیجز ہما یک شب اندر فارغ کرنا۔ سیاسی حوالے ء گڑا آئی بندات کدی شروع بوشہ؟ جیل ء سیاست شروع کو یا یک پارٹی ء چی متاثر بو یا مردم یا؟ جیل ء کہ درکتگاں تو ہمیں کل نیپ پجی آوار بیزا نا۔ جی۔ بزنجو صاحب پجی ہمیں جیل اندرا کہ کل بیساں، 70 ء کہ کل رہا بیساں اور ون یونٹ ختم بیسا، بلوچستان صوبہ بیسا، گڑ نیپ لافا، لیکن کارڈ کیرنگ ممبر نیا، ممبرشپ نہ گتگ۔ سپورٹ کدے، فل سپورٹ کدے، میرے خیال ہے، اگر 20 کارڈ ممبر جمع کنے، یک طرفہ کنے، گندے کہ آ چکر ورک کدا نیشنل عوامی پارٹی الیکشن واسطہ اور اکبر خان چکر کدا۔ He is still, his side is heavier. ہاں، لیکن ہما پدا انٹریگ بیسا، منافقت بیسا، شیطانی بیسا، کہ مئی پسا ایلبو آؤٹ کدا اشاں نیپ ء۔ ہما اگر یک تھیوری ہستیں کہ لشکر ء گوشتگ کہ یار یہ اگر درآمدیں مردمے نشتہ۔ یہ تین سردار اگر ہوں گے ایک ہی پارٹی میں تو ہمارا کیا بنے گا؟ اور کل اسٹرانگ پرسنالٹی ہیں، عطا اللہ، نواب خیر بخش اور مئی پس۔ ایشاں پیشا ایلبو آؤٹ کدا مئی پس ء۔ ہما فیمس میٹنگ لافا نا، زمرد خان ہے پنجابی۔ آئی گوشتا کہ ایک کوئی بندہ باہر کا بیٹھا ہوا ہے۔ چلو بھائی، میرا باپ کو تو کر دیا۔ وہ بعد میں حیدرآباد جیل میں کیا ہو گیا؟ خیر بخش اور بزنجو ایک دوسرے سے بات نہیں کرتے تھے۔ بزنجو اور عطا اللہ دور ہو گئے ایک دوسرے سے۔ وہاں تو اکبر بگٹی نہیں تھا۔ ما اختلافات شو آیانی جیل ء چی بوتا ہو؟ جی، ہمیں دا، ہمیں 1970 الیکشن رند ء بیتا، گڑ مئی پس دے ہما وتی ضد لافات کا کہ مئی پس شدا 1970 ء ادا کوئٹہ بلدیہ ہاؤس ء لنچ ایر کدا مئی پس ء شیخ مجیب الرحمان واسطہ۔ ہما لافا میر صاحب ہستا، بزنجو صاحب، باقی ہر کسے وتی الیکشن ء دوڑ لافا ادا ادا مصروف تھا۔ گڑا الیکشن کہ بیتا، گڑا مئی پس شدا ڈھاکہ، سیف الرحمان پد مزاری پجیا۔ شیخ مجیب ءَ گوں ملاقات کتا، اودا واپس اتکا، اسٹیٹمنٹ داتا۔ گڑا نیپ ءَ، نیشنل عوامی پارٹی ءَ بیان داتا کہ اکبر بگٹی کے بیان کے ساتھ ہمارا کوئی تعلق نہیں ہے۔ یہ اپنے حیثیت میں اس نے دیا۔ مطلب ادا نواب صاحب ءَ شیخ مجیب الرحمن ءَ سپورٹ کنگ ءَ بوتگ ات، حوالے ءَ؟ جی ہاں، عوامی لیگ ءَ تو بھائی تم بھی اوپریسڈ نیشن ہو، ہم بھی اوپریسڈ نیشن ہے، تو اور ولی خان دے ہمیشی لافا وار کہ پٹھان بھی، ہم بھی اوپریسڈ ہیں۔ بھٹو پنجاب زور چکا، میجورٹی ءَ کشتا۔ تاریخ لافا، زندگی دنیا لافا تو گندے، مائنارٹی ہر وقت استو دے رہے رو ہیں۔ اے پاکستان نے واحد تاریخ ہیں، ریکارڈ ہیں کہ میجورٹی ءَ گوشتا بھائی مار بس ہیں، مار رو۔ یا میجورٹی ءَ کشتا، مائنارٹی ءَ۔ تے فائر پاور کستا مائنارٹی گورا، پنجاب گورا۔ یہ پنجاب کسے گوشی کہ بھئی تم نے جب ادھر اکثریت نہیں مانے، ہم بھی تمہاری اکثریت نہیں مانتے ہیں۔ وہ اور پاس ہے، تمہارے پاس بندوق تھی، ہمارے پاس اتنے بندوقیں نہیں، ہمارے پاس کم بندوقیں ہیں، لیکن ہم نہیں مانتے تمہاری اجارہ داری۔ ہم ابھی ہیں، 75 سال ابھی ہیں، ہر فارم لافا کسائیں موومنٹ ہے، مزائیں موومنٹ ہے، لیکن ہمیں ہر ٹائم ہمیشہ ہے نا کہ we don't want to be subjugated by Punjab. Pakistan پنجاب یک شے ہیں۔ لیٹس، ہمیشی لافا فرق نہیں۔ کسی گوشی کہ نہ جی، ہاں پنجاب ہے، ہاں تب پاکستان۔ Pakistan is Punjab, Punjab is Pakistan. We are just ایویں۔ بلوچ، پٹھان، سندھی، ما ایویں ہوں۔ اے دوران کہ پاکستان ءِ الحاق بو گڑا اول تو پیسر گپا ات ہمے حوالے کہ فرض کن کلات ءِ ایوان بالا اور ایوان زیرین ءَ ایشی مخالفت کو چیزی حد تک۔ گڑا اے دوران ءَ ہمے گپ ءَ پدا کمو تچک ءَ بگوش کہ نواب صاحب ءِ سیاسی اصول آئی چی اتاں؟ آئی نظریہ چی ات؟ اے دوران ءَ چی موقف؟ اکبر خان ءِ نظریہ ہمیشہ کہ بھئی، کلات پجی ہمارو 1947 ءَ ہما ودی پوائنٹ ایر کتا، لیکن انگریزاں نہ منزا کہ بھئی ما کلات اسٹیٹ پجی رہوں۔ Kalat was supposed to be an independent state. تو ما کلات ءِ حصہ بھی ہوں۔ تے ہما گڑ کلات اندرا کہ بیتا ایوان بالا، ایوان عام، ہمائی لافا میر غوث بزنجو صاحب پیش کتا ریزولوشن، ہما میجورٹی ءِ اکثریت ءَ، با اپوزیشن لیڈر ءَ میجورٹی ءَ تو ووٹ لافا، آئی حق لافا داسا ووٹ کرنا، پاکستان پجی اوار، we will not join Pakistan. ہمیں دوئیں ہاؤس آنی اکثریت ءَ کلات ءَ۔ اور جناح 48 ءَ فوج دیم داسا۔ And then, like I said, then the rest is history. اے دوران کہ تو اول گپ ات کہ شیخ مجیب الرحمن ءَ آئی ہمے گپ جتگ ءَ میٹنگ کرتگ، گڑا نواب صاحب ءَ چے گوشتگ کہ ما آزاد بلوچستان ءَ وتی جدوجہد کناں، شما وتی بنگلہ دیش ءَ؟ ہاں، ہما ٹائم ءَ دے گندم، آ ٹائم ءَ دے مجیب دے آزاد بلوچستان ءَ، آزاد بنگال ءَ، بنگلہ دیش ءَ ٹاک نہ کنگ ءَ۔ ہما ٹائم ءَ دے ٹاک ہمیش ہے کہ بھئی جو پانچ صوبے ہیں، ان کو برابری کے حقوق ملنے چاہیے۔ ہما کہ 1940 ءِ ریزولوشن لافا بیسا کہ there will be states, kind of a confederation پاوشے۔ اصل لافا دے 1940 ریزولوشن ءَ گندے تے gives a advice of confederation. اے ایشا کنفیڈریشن کتا اور قبضہ کل یک یونٹ کتا۔ So at that time they said کہ we will work together, we have been oppressed by Punjab and the establishment for since 1947. The نی 70 الیکشن ءَ ما نی small provinces and Bangladesh will be, Bengal will be together. That Punjab could not swallow. ایشاں گوشتا، then to hell with Bengal. گڑ ہما ختم بیتا، آ آزادی گتا، گڑ ادا گتا کہ جی، اے پاکستان مار نیلی۔ یا تے مار گوشی کہ غلام بن کے رہو تو ٹھیک ہے۔ You cannot fight for your rights, you cannot ask for your rights. ہما مطابق، live as a slave of the Punjab, which we are living till today, because we are still not really got our freedom. انگریز غلاموں کے غلام ہو گئے۔ ہماری بدقسمتی یہ ہے۔ ہاں، اے دوران کہ تو اولا پیسر ہمے گپ ءَ رجگ کہ نیپ ءِ دوران کہ درا یکجاہ اتاں، یکے وش کہ نواب صاحب ءَ نیپ ءَ را فائنانشل سپورٹ ہوں کرتا، پدا دوران بلوچستان آجوئی گل ہے ہوں چلائینوک بوتا کہ زیر زمین اشاں، مطلب، اے درائیں چیز تاریخ ءِ بہر انگون انگون۔ بلے پدا کہ گورنری ءِ وہد ءَ پدا بلوچستان ءِ فوجی آپریشن کہ بوتگ اتاں، اے ہوں نواب صاحب ءِ سرا بلیم ہے کہ ہمائی ترو ءَ چہ بوتگاں۔ اے چیزاں تو چون چارے؟ ہما گنا، ہما تے یک بلیک اسپاٹ است ہے مرکز سے پولیٹیکل کیریئر چکا۔ ہما کہ گورنری زرتا ہے، اور آئی رندا کہ چہ نامی ملٹری آپریشن کہ شروع بیتا۔ مئی پسا ہما ٹائم 3، 4 مہینہ رندا، 5 مہینہ رندا مئی پسا استعفیٰ داتا فرام the گورنرشپ۔ تے ہمودا بھٹو ءَ مئی پسا سنگتی ءَ جوانی ورنائی ہے۔ تو منا گیو می سم ٹائم، منا چی ٹائم ءَ دے ما ریپلیسمنٹ تئی ہے۔ Let me get your replacement, then you can leave. ہما 4 مہینہ اگدے آیا کشتا بھٹو ءَ۔ ہما ٹائم ءَ ملٹری آپریشن شروع بیتا۔ لیکن اے منا پسا حال آتا کہ ایز گورنر پیشا ہما کہ آرمی بریفنگ ءَ دے ہیں، گڑا ہما آرمی بریفنگ لافا گورنر ءَ انویٹیشن نیا۔ They stopped trusting the governor. صرف کہ ما ہر ہندے ما پروگرام ءَ ٹائنو کہ بھائی ادھر ہو گئے ہیں، ادھر ہو گئے ہیں۔ آ اودا ٹارگٹ اودا نین اور دگا ایمبوش بھی۔ So somebody is giving information. Somebody, the only person who knows, ہما اکبر خان ہے۔ It's so much so کہ ہما پدا 3 مہینہ، 4 مہینہ کہ آخری گورنری ہے، مئی پسا بھٹو کو تو بھائی، نہ مار شوا پدیا اگر ہوئی ہے، نہ شوا مئی چکا باور ہے۔ Find somebody so I can go home. ما روان لوگا گڑ، اشیا ٹالمٹ گڑ، 30th دسمبر 1974 ءَ، 74 فروری ءَ مئی، نا، 30th، sorry, دسمبر 1973، 8، 9 مہینہ رند ءَ مئی پس ءَ گوشتا، پس کراچی ءَ نشتی ہے، sitting with his friends. And he said کہ، as of tomorrow morning, I am not the governor anymore. I don't care who you bring, I am not coming to office anymore. My resignation is now final. گڑا ایشاں خان صاحب ءَ گورنر ٹائم تھا۔ گورنری لافا دے مئی پس ءَ اور فوج ءِ تعلقات باز خراب ہیں۔ So they did not trust him. And but Bhutto wanted to delay it and kept on asking, نہ، نہ، مہینہ منا دے، مہینہ منا دے۔ 4 مہینہ تے منا گیر ہے وا۔ 4 مہینہ مئی پس ءَ استعفیٰ داتا اور گورنر شاید منظور نہ کتا بھٹو۔ And finally, ہما پسا منا گوشتا میٹنگ بھی ہے، منا حال نہ دیاں۔ انویٹیشن ہے، میٹنگ ہے۔ نی منا scared of me کہ maybe I am giving information to the other guy. گوں بلوچ لیڈرشپانی تہا کہ آ دوران ہست اتاں، فرض کن نواب خیر بخش مری ءَ یا کہ سردار عطا اللہ مینگل ءَ یا میر غوث بخش بزنجو یا گوں ایشاں گیشتر نواب صاحب ءِ نزیکی گوں کئے اتاں؟ جی ہاں، ما ہمے گوشاں نا کہ ہما مئی پس ءَ کہ اشاں نیپ ءَ کشتا، ہمائی ءِ پدی پہ آئی ءِ مزنیں کانسپریسی ءَ یکے کہ ہمے سئے سردار ءِ درمیان ءَ اختلاف ءَ بیاروں۔ اگر ہمے سئے سردار نیشنل عوامی پارٹی ءَ لیڈ کناں بلوچستان ءَ، اے مار تے گڑ کس پول دے نہ کنت۔ شے اختلافات ءَ چہ بعد پدا آئی پرسنلی تعلقات گوں نواب خیر بخش ءَ یا کہ گوں سردار عطا اللہ ءَ است؟ نہ، عطا اللہ پجی ءَ پدا اختلافات کہ اشانی آپتی ءَ پھٹا پیسا گڑ نواب خیر بخش پجی ءَ دے ملاقات بھی ہیں اور عطا اللہ پجی ءَ دے لندن ءَ ما پس پجی ءَ ساں تقریباً ہر دومی روز سردار عطا اللہ پجی ءَ ملاقات ءَ کنگ ءَ، نان ورگ ءَ۔ لندن ءَ اختر سائیں ورنا ءِ چورو ہما ٹائم۔ 90s ءَ۔ او، شودہ چہ آئیگا چہ بعد پدا جمہوری وطن پارٹی ءِ جوڑ کنگ۔ گڑا ہما جمہوری وطن پارٹی ءَ گڑا اگدے اختر ءَ اگدے وزیر اعلیٰ ٹائینتا، مئی پس ءَ ٹائینتا۔ مئی پس گڑا زیادہ ووٹ آں، سیٹ زیادہ ساں، لیکن گڑ دے اختر جان ءَ مئی پس ءَ، مئی یک دکیا پول کدا، وتی پس ءَ۔ ہما درگیریں ادا اختر پارٹی والا بیان ءَ دے ساں اخباراں کہ ہم تو کمبل کو چھوڑتے ہیں، کمبل ہمیں نہیں چھوڑ رہے۔ مئی براس ءِ اگریمنٹ ہمیشہ کہ مئی براس، مزائیں براس سلیم، ون ٹینیور ایک انت، نیم ٹینیور ایک انت اختر جان، اور دومی 2.5 سال سلیم کنت۔ اور ہما اختر مئی خیال ءَ کیبنٹ لافا، مئی براس ایجوکیشن منسٹر ہے یا چیف منسٹر ہمنا زمانے۔ I never came to Quetta during Akhtar Jan's chief ministership. ایک دے کہ من گلہ دے داسا کہ یار، تو میں وزیر اعلیٰ بھی تا یک روش دینے آتے کافی واسطہ مئی دفتر، ذوالفقار مگسی گرا تا شدہ من تا آئی اش پیشہ ڈسیں تا وزیر اعلیٰ گرا ما شدہ۔ ذوالفقار مگسی مئی پرسنل سنگت ہیں، شکاری پارٹی ہیں۔ آئی گرا ما شدہ دو سہ تک گپ شپ واسطہ، پلاٹ واسطہ نا، نہ کانٹریکٹ واسطہ۔ انچو گپ شپ جنے واپس۔ مطلب دم مئی گرا نیاتکے، مئی کار ہچ نے، ما چے واسطہ بیا۔ ہمودا اگدے ما پسا پول کدا مگتا جی، why did you support Akhtar? پتا ہمیں بلوچانی اندر یک استیں دماغ اندر کہ اکبر خان عطا اللہ وزیر اعلیٰ گیری ختم کدا۔ حالانکہ اگر گندے تو وزیر اعلیٰ بنانے میں بھی میرا باپ کا ہاتھ تھا اور ہٹانے میں بھی میرا باپ کا ہاتھ تھا۔ گوشتا ما ہما قرض کہ استیں مئی چکا ہما پار کنگ۔ ہما قرض کہ استا نا، عطا اللہ ہما قرض واپس کر دیا۔ یک زمانہ پدا آت کہ بلوچ ءُ پاکستان ءِ کنفلکٹ کہ سکا باز دیما آتاں، ہر کس کہ سرپد بو، گڑا یک موومنٹ چلے سنگل پارٹی حوالے ءَ۔ چوناہا نواب صاحب ءِ سیاسی زندگی ءِ تہا کجام مستریں ہما پروجیکٹانی سرا گیشتر آ کار آیا؟ اے ما ڈیرہ بگٹی تھا، ہمائی از پیشہ ہمیں سنگل پارٹی ٹاک بھی ہیں، گڑا ہما میٹنگ دے ہستیں، سنگل پارٹی میٹنگ ڈیرہ بگٹی ہے کہ بیسا، میں ڈاکٹر حئی ہیں، میں مالک ہیں، اے کل اتکے ہما بی این ایم والا نے، ہم سے او غلام محمد اتکت، غلام محمد۔ غلام محمد لشکر، اے دے اتکے ہمیں دا کل ہمودا دو سہ روز ڈیرہ بگٹی ما شنے بندوبست ءِ کھانا پینا، ہر شے ہما بندوبست، ہما ڈیوٹی اس جنگ ہے نا کہ بھئی ہر کسے گندے تکلیف تے نہ۔ گڑ ہمیں نشتی ہیں، ما شنی پجی گپ شپ جنگ، بھئی دیری پجارو کل۔ ما وتی پسا حال داتا، جی اے سیریس نہ کہ پروپوزل دے دے کہ شپا وتی پارٹی ءَ ضم کنگ ءَ سنگل پارٹی اندر ءَ۔ I don't see seriousness in the other parties. ہما راست بیثا ٹاک، ہما فزل آؤٹ بیثا۔ شما چے دیست محسوس کو کہ سیریس نہ آں؟ ٹو مچ ایگو اور ٹو مچ پرسنل انٹرسٹ۔ بلوچستان پس پردہ آنی پرسنل یک دومی ہیں پجیا کہ تعلقات ہا یا پرسنالٹی کلیش گوشے، ہمے ڈولا استا، ہما they were not serious about. ایشی ءَ چہ پد پدا نواب صاحب ءَ گوں پاکستانی ریاست ءَ یک کنفلکٹ، تضاد، جنگ شروع بو۔ آیا اے جنگ بلوچ اور پاکستانی کنفلکٹ ءَ یا بنیادی سبب یا شازیہ یا ڈاکٹر شازیہ؟ نہ، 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 شازیہ تو was an excuse for them. مسئلہ تو بیثا ہے کہ مئی پسا شروع کتا ساحل وسائل۔ جی۔ بلوچ ساحل وسائل اور حق خود، ساحل وسائل حق کہ ہستیں، بلوچانی ملکیت ہیں، بلوچ باید کہ ایشی مالک بیاں، بلوچ وت ڈیسائیڈ کنا کہاں دا استعمال کنے ہیں، چون استعمال۔ Punjab is nobody to decide کہ بلوچ کو کیا دینا ہے، کیا نہیں دینا ہے، کتنا دینا ہے۔ مڈی ہماری ہے، بانٹ تم رہے ہو۔ 99% خود لے جا رہے ہو، 1% ہمیں دے رہے ہو۔ اور وہ بھی احسان کر رہے ہو کہ یہ جی تمہارے پر ہم نے اتنا احسان کیا، یہ تمہیں دے رہے ہیں۔ تو that thing started much earlier, وسائل چکر کہ they are using us as a colony, colonization complete بیثا اور اوپنلی بیثا، ادا they could openly بیثا، مزاحمت کہ ہستیں اوپن بیثا۔ ڈاکٹر شازیہ کیس تو ایشاں ٹائینتا کہ جی ری ایکشن بی بلوچانی کہ بھئی لوگا یک مائی است کہ اتکی کارا کنے، آئی ریپ کنت فوجی۔ چیف آف آرمی اسٹاف کا کمانڈو کیپٹن حماد۔ کہ جی کیپٹن حماد از 200% انوسنٹ۔ پیشہ گوشتا کہ جی کمیشن ٹائینو، جوڈیشل کمیشن ٹائینو۔ دانی کہ جوڈیشل کمیشن ہے، ہما اسٹرکچر تے تیار نہ بیثا کہ کئے بی آئی لافا کئے نہ be. The army chief comes on TV and says کہ 200% وہ کیپٹن حماد جو ہے وہ انوسنٹ ہے۔ وہ پاکستان ءَ تاں انچو جج استاں کہ chief of army staff sitting general آ، اس نے نہیں جی، ہم تو کمیشن بنائیں گے، آپ جھوٹ بول رہے ہیں، 200% پہلے ہم ثبوت دیکھیں۔ ختم۔ پدا ایشی چہ بعد ڈائریکٹ یعنی کہ مسلح جنگ شروع بو، پدا اے دور نہ بیٹھک ءِ سرا حملہ بو۔ پرویز مشرف ءَ ودی چکا کوہلو ءَ راکٹ چغل داتا۔ کوہلو ءَ بی ایل اے ہمکر نکما تے نیا کہ ہمکر مزہ ہجوم ہے، آن راکٹ ءَ چغل دیا 5 کلومیٹر دیر۔ ہاں؟ ہما دو راکٹ زدہ، یک وٹا، یک دومی وٹا، فار اوے، یک مردم زخمی تے نہ بیتا۔ تے ہمودا ہما گوشتا کہ یہ جی اکبر بگٹی نے میرے اوپر حملہ کرایا۔ ہمائی رندا گڑ، پر ہما مئی خیال ہے، if I'm not wrong، ہمے کوہلو واقعہ رندا ڈی I جی یا آئی جی ایف سی روغے ہیلی کاپٹر چکا، ہمائی چکا گڑ فائرنگ بیتا، ہما سیٹ ءَ تیر مان اتکا، in his buttocks or somewhere. ہمائی رندا ہوتا کہ جی بس، then it started. مشرف ءِ سرا شہ بلوچستان ڈن سندھ ءَ ہوں حملہ بوتگ، بلے اودا یک سے آپریشن نہ کو۔ بلے اے دوران کہ پدا بیٹھک ءِ سرا حملہ بو، ہمدا کہ آفیسر تو گوشت کہ ہندو بازیں جی، جی، ہاں، جنگ لوگ بوتا۔ چکا، لوگ چکا، مئی آئی دے ہمودا، مئی نیس زخمی بیتا، ٹپی بیتا، مئی شارپنل مان اتکا۔ ہاں، تو بالکل ہما ٹائم ءَ شاہ ہوتا کہ ہمیں ایسا کہ اس گورا کہ سیٹلائٹ فون استا، امریکن سیٹلائٹ فون آں، پاکستانی ثریا نیا۔ ہمودا ما ہمے ٹاک کنگا کہ ہما کہ ٹریک کنگا ایں، پاکستان گورا ہما فیسلٹی نیا کہ امریکن سیٹلائٹ فون ءَ ٹریک کناں۔ ٹریک، ہاں۔ ضرور ایشاں امریکہ ہیلپ گپتا ٹریک کنگا ایں۔ چہ مئی پس کہ ڈیرہ بگٹی ءَ ما نشتی ایں بیٹھک ءَ، ہمودا گولا مان اتکا، اودا مان اتکا، کمرہ لافا شداں، اودا گولا مان اتکا۔ شما اے دوران بیٹھک ءَ نشتگ ات گوں؟ ہاں، ما بیٹھک، ما پجی ءَ نشتی ایں، چار پنچ ٹپی بیتگاں وڈیرہ گل۔ تو I jumped on my father، چھت ءَ موٹر کتا۔ So he thought I got injured because my back was covered with blood. ہما وڈیرا دست زدا منا، ہمائی دست ہون آز پر۔ تو مئی پس منا پول کتا، ترا مان اتکا؟ من گوشتا نہ جن نا۔ ہمودا they were full of blood. I said, مئی بلڈ نین، دومی کسے بی۔ بہرحال ہمودا درکتو، ہر ہندیا ما روگا، ہما راکٹ اور گولا ہما مار فالو کنگا۔ گڑ ما اتر کہ جی، they are tracking your اے اولی کہ حملہ کہ بو نواب صاحب گپا یا فون سیٹلائٹ؟ کرتے ہیں، یہ ٹریک بھی ہیں۔ تو نا، it's American, I said, well, how come nobody else is using any mobile? Wherever you are going, the shells are coming there. اور واقعی درکتوں، after 66 people died or 67، ہمیں لافا، ہمیں مئی پس ءِ سیکرٹری ہستیں، وکیل ہیں نہیں، ادھر کوئٹہ نوٹری پبلک ہے، کنا رفیق بگٹی۔ ہما دے ٹپی، leg, calf muscle was all blown up. ما جکسی ہوں ادا شیل کوگ ہیں، دو مردم نشتی ہیں، ہمیں وڈیرا فیروزانی ہیں، نیفیو ہیں اور یک آئی ہیں، زامات ہیں۔ So they felt the shell, saw the thing. Within 1 minute they were talking to each other. The next minute they were both dead. One had a shrapnel going through from his ear and coming out from his eye. Oh. دوئیں ہما ہند ءَ مرتاں۔ اور ما پسا گوشتا، وڈیرا گوشتا، اے داز درکوں، اے ابا ضد کنا ہے۔ ہاں، تو we are sitting ducks. They know where we are. ما ہما ٹائم ما ڈبل کیبن سے چار ہستگاں۔ ہما در، ما درکتوں۔ If you go to Dera Bugti, سنگسیلا وٹا کہ رویں، کوہ وٹا، ہما سنگسیلا روڈ گڈ کھائے لیڑی ءَ آن کھائے۔ تو ہما سنگسیلا روڈ ءَ کہ ما شوں، till we were in the range, they were firing at us. Shells ادا، موٹر ادا۔ تو قسمت۔ تو اے ہما روش اشانی فل پروگرام ہستا کہ شہید کنگا۔ لیکن ہما گوشن نا، موت اللہ کے، اللہ دست لاتے۔ مردم ودی کوشش کنت، لیکن فائنل سے ہمائی ہیں۔ ایشی ءَ چہ پد کہ نواب صاحب کوہ ءَ شو مکمل، گڑا آئی گپ چی اتاں؟ آئی زانتگ ات کہ ما نوں شہید باں ہر حال ءَ یا اے دور نہ؟ ما اے گنداں، کوہ ءَ ما کس پجی ءَ ٹوک ءَ کنگ ءَ منا برمدل پیدا ہے، روگ ہے، ما کس پجی ءَ گڑا ما اتکاں ڈیرہ بگٹی ءَ، گڑا منا پس ءَ آرڈر داتگ کہ تہ شکار ءَ نند، لوگ ءَ نند۔ No, there was nobody in the house. برمدل یک وٹا شدا، پس مئے دومی وٹا۔ من گوشتا، لوگ انی مخلوق واسطہ یک مردم be. My duty was to stay in the city. برزا ایف سی جدی ہیں، ادا ایف سی کی جدی ہیں۔ مورچہ بندی ما کتا وتی شہر اندر۔ 50، 60 مردم است مئی پجی ءَ۔ بس ما ہمودا نشتے۔ گڑ چوہدری شجاعت پیدا رہے، گڑ مئی پس کو آزاد کا چوہدری شجاعت ہے ملاقات ہے۔ ہاں، پیشا ہمیں اتکگا، ہمیں پارلیمانی ڈیلیگیشن اتکا مزہ ہے۔ ہمیں علاقہ میں جکرانی استا، شیری رحمان، نوید قمر، ہمیں درانی یک استا، ہمیں کہ فوت بیسا قاضی، بلوچستان ءِ نہ، جمعیت علماء اسلام ءِ حافظ احمد؟ ہاں، حافظ حسین احمد۔ جی، جی، ہاں، ہمید ہمودا اتکا۔ اشاں ما گوں ٹور، قصہ گوشتے اشاں ٹور ءَ کنائینے۔ اشاں برتیں ما لوغ ءَ ڈسیں، لوغ اندر ءَ کہ پس ءِ کمرہ اندر ءَ، ہما دری بیٹھک ءَ، گڑا لوغ اندر ءَ کہ راکٹ مان اتکیں اتاں۔ ہما گڑ پدی وٹا شو ہندوانی محلہ کہ استیں قلات اندر ءَ۔ ہما دیسیں ادا ہما کالی دیوی ہیں نا، چے دیوی ہیں اشانی یکے۔ ہما نائن وومن اینڈ چلڈرن یک ہندے ءَ مرتگاں۔ ہما مئے خیال ءَ ہما بلیف ہے نا کہ بھئی ما ادا کھاؤں کالی دیوی مار پروٹیکشن دا۔ ہما ڈائریکٹ ہٹ بیسا کالی دیوی ٹیمپل چکا۔ ہمودا نائن پیپل گاٹ کلڈ۔ سکھانی گردوارا چکا دے مان اتکا گولا تو باز مان اتکا۔ 4.5 گھنٹہ بمباری بی نان سٹاپ۔ تو اندازہ کنے چکر گولا استعمال کتا۔ گڑا ہمے ڈیلیگیشن اتکا، ہاں جی، ہم نے دیکھ لیا، یہ تو آپ کو قتل کرنے کا تیاری تھا، یہ تھا، وہ تھا۔ گڑا اے رندا چوہدری شجاعت لشکر اتکا، مشاہدہ دا، دوئیں ٹھگ دروغ، کہ جی بس ہم آئے ہیں۔ گڑا ہمے چوہدری شجاعت ہمے پس ءَ آفر داسا کہ جی، نواب صاحب، آپ کے پیر کا مسئلہ ہے، تو میرے کو بھی پیر میں مسئلہ ہے چلنے میں، میں جا رہا ہوں جرمنی، تو میں آپ کا بھی اپوائنٹمنٹ لیتا ہوں اپنے ڈاکٹر کے ساتھ، ادھر سے جہاز میں چلیں گے کراچی، کراچی سے سیدھے جرمنی جائیں گے۔ ہم نے بولا، چوہدری صاحب، بڑی مہربانی تمہاری۔ بولا، نہیں، نہیں، من رو۔ گڑا کچہری ءَ نشتے، گڑا کلا حال داسا کہ کلا قوم ءَ سما ہے کچہری لفا کہ سہی اپشے نہ شدے۔ سر، ما اشانی چکا منا باور نہ۔ اے منا براں کراچی ءَ، کراچی ءِ فوج والا کھایاں منا زیراں۔ اے گشاں نواب صاحب زورور لوگ نہ، میں کی کن؟ ظاہر ہے۔ چوہدری شجاعت ءِ تو فوج نہ بدی کہ ہاں داری کہ بھئی مہمان ءَ دست مہ جنے۔ ہاں، شیخ جی زورور ہے، میں کیا کر سکتا ہوں؟ ہمودا کچہری اندر بیتا، ما آزاد میرا ودی کوہانی اندر۔ نواب نوروز خان پجیا، نواب نوروز خان کہ شاہ خدا قید لفا ما فوت بیتا، ما قید لفا فوت نہ بیا۔ I will not die in captivity. میرا تو میرا ہر اندے میرا جیل، پاکستان ءِ جیل لفا من نہ مرا۔ یہ ایشی پیشہ ودی مینٹلی ٹائم تھی۔ سیاسی حوالے ءَ چہ ابید اے دور کہ جنگ چلگ ءَ یا دگہ بازیں قبیلہ کہ رشتہ داری ہستاں، کسے ءَ آفر کن نواب صاحب ءَ را یا کہ جنگ ءَ اہتنگ گوں؟ نہ، اگر رشتہ دار تے کل آرمی پجی آوار بھی سنگا۔ میں نیفیو یک برندر نے، باقی تے میر علی تے شدا، شاہد آ، دومی آ، اے کل اے ہما دور نہ شتے کہ تو؟ اور مئی پس زندگی، مئی پس کمال ہمیشہ کہ ما کراچی ہسپتال ءَ کتیاں، نیشنل میڈیکل سینٹر لافا، مئی پس موبائل چکا منا سیٹلائٹ فون چکا ٹوکا کنا ہے۔ اتے، you know, your cousin left. G, I always told you کہ I don't rely on him. You know, your nephew has left. Which one? Mir Ali. He's gone on the army helicopter. They took him. ہاں، تئی کزن۔ ہاں، شو، آغا شاہد بگٹی، مئی پس زندگی لفا، he is also gone. He sent his son. آئی ودی بچہ دیم the London والے تان دا۔ یک بچے آئی۔ اور آج شدا فوج پتی ہماری۔ گڑا کئے سر ات؟ کس نے۔ ہمیں امان اللہ کنرانی میں۔ آنی پتی تے گڑا گلا نہیں نا۔ باو۔ کہ ودی خاندان ہے، ودی لوگ ہے، مردم شو، ہاں۔ کہ اے تے پسے زندگی لفا۔ اور کمال ہمیشہ ماں کراچی نشتی ہے، منا سامان نیا۔ پس منا کوہ حالا دے۔ حال دے گئے کہ فلانی شتا۔ اے دوران گڑا ہمے کہ تراتانی ہمے خیال ہمے گار ءِ تک بوتگ تاں سرکار ءِ بیانیہ دگرے، شما چے گوشے، اے گیس ءِ سر جنگ بوتاں یا نواب صاحب؟ اے ایشانی بکواس ہمے سپن ءِ کہ جی غار میں تھا اور غار کو نواب صاحب نے خود ہی بلو اپ کر دیا۔ اے کل دروغ ہیں، تپتانی پلیٹو ہیں، اودا غار استن ہیں۔ پلیٹو چکا مڑائی بیتا۔ دیر دوربین ءَ مخلوق گندگ ءَ، 22nd اگست ءَ مئی پس ءَ منا فون چکا ٹاک کتا کہ they are getting closer every day. اور 26th ءَ شہید بیتا۔ ہمودا کہ اے گشغنے کہ جی بلاچ اور چہ نام نے براہمدگ۔ براہمدگ۔ اے اکبر خان پجی ءَ بیثا، اے 15 منٹ پیشا در کتگ۔ آؤ، انچیں گپے است۔ بابا، اودا ترا 3 گھنٹہ مان کئے، یک سائیں کوہ دومی کوہ پجے۔ پیادگیا۔ موٹر کار تے نہ، سپر ہائی وے تے نہ، نو دا کہ تا 5 منٹ ءَ سودا ادا او کوہلو پجے۔ تے اے فضول ٹوک آں کہ جی وہ کرنل گیا تھا۔ گند، اولی روش کہ واقعہ شاہ اناؤنس کرا شہادت ءِ، ہما روش پرویز مشرف مری علاقہ نشتی ہے۔ مری علاقہ نا، مری اسلام آباد کن دیا۔ اسلام آباد مری ہے۔ اور ہمودا تقریرا کنائے اور گڑ ایشاں گوشتا کہ اکبر خان کو شہید کر دیا ہے۔ ہاں، تو اسے ہلاک کرتے ہیں نا، ہم کہتے ہیں ہمارے شہید ہیں، وہ کہتے ہیں ان کے شہید ہیں۔ تو وہ ہر ایک کے اپنے۔ میرا جواب اس کو کچل دینا چاہیے، یہ ہے میرا جواب۔ لہذا anyone who thinks wrong was done, no wrong was done, it was right. اور اگر دوبارہ کبھی موقع ملا، ایسی بات ہوئی، دوبارہ وہی کروں گا، دوبارہ ویسے ہی کچلیں گے، اس پر پاکستان کو چیلنج کریں گے۔ بہرحال، ہمودا اعلان بیثا، بارلافا دے اتکا ہیڈ لائن استا کہ 27 ایس ایس جی، ہمائی لافا پنچ آفیسر رینک اور 22 سولجر ایس ایس جی، ہمے کمانڈو آنی ایس ایس جی گروپ گوشاں نا ایشاں۔ ہما وہ مارے گئے اور اکبر خان کے ساتھ 55-60 لوگ تھے۔ ہما 55-60 لوگوں آنی لاسٹ ما کسا دیسا نا اور ایشانی مار سمانین کرنا لے تاں دا کسے قبر دیسا یا نا۔ بہرحال ایشاں ہما روش وا اعلان کتا کہ 27 SSG officers and soldiers were killed in the encounter and Akbar Bugti was killed. دو روش رندا گوشنی اکبر بگٹی ادھر بیٹھا تھا، اس نے بم رکھے ہوئے تھے، پھر کرنل گیا ملاقات کرنے، پھر اس نے بم بٹن دبا دیا۔ اے کل گڑ پدا دروغ ایشانی ہما misinformation department got activated. اگر ہما کہ راست ٹوکا ہما اولی روچ ایشانی وا اعلان کتا۔ گڑا ہمودا نی آئی ار کنفرم کتا بلوچستان ءِ پپٹ چیف منسٹر کہ استیں نی، چے نام نے، مسوری، ڈیتھ اسکواڈ ءِ ہیڈ کہ استیں۔ ایشی ءَ مخنے چی مہینہ پیش ءَ یک بیان داسا کہ نہیں، نہیں، آپ لوگ وہ اکبر بگٹی کو کیسے شہید کہہ سکتے ہو اور ہمارے جو فوجی تھے ان کو نہیں، وہ تو انکاؤنٹر میں مارے گئے تھے اور انہوں نے اکبر بگٹی کو انکاؤنٹر میں قتل کیا تھا۔ تو وہاں سے دیکھو، ہم نے جو ہم پہلے بات کہہ رہے تھے 2005 میں، وہ صحیح تھا نا۔ اس نے ابھی غلطی سے اس کے منہ سے نکلا ہے یہ بات، بھڑک مارنے سے نکلا ہے۔ ہاں، تے فوجی پول کنت کہ بھی ترا کئے گوشتا تو انچو بیان دئے۔ بہرحال، ہی کنفرمڈ، ہما کہ ما ہما ٹائم کہ ٹاک بیتا کہ آرمی ایکشن بیتا، اودا مخلوق مرتا، ایس ایچ جی والا مرتگاں اور مئی پس شہید بیت۔ تو اے پدا سرکار کسے نا، اشی ءَ نی اندازہ جنے کہ چوہدری شجاعت طلال پجی ءَ فون ءَ میسج کنے کہ طلال ما کوہ کہ نواب صاحب نے جو بلاسٹ کیا تھا، جو پہاڑ بیٹھ گیا تھا، ہم وہ کھود رہے ہیں۔ اور میری ٹیم جو ہے، آ ڈسگ ایں طلال ءَ کہ ہماری ٹیم جو ڈرل کر رہی ہے، مٹی نکال رہی ہے، ہم نے نواب صاحب کے پیر دیکھ لیے ہیں، پہچان لیے ہیں نواب صاحب کے پیر۔ اویس غنی گورنر منا پیغام دے رہے ہیں کہ جمیل خان کو بتاؤ، ہم نے جو کھدائی کر رہے ہیں، ہم چہرہ دیکھ لیا۔ میں کہ یار بات سنو، خدا کے بندو، اپنا جھوٹ تو برابر کرو۔ وہ پتہ نہیں کہاں سے کھدائی کر رہے ہیں، وہ پیر تک پہنچ گیا ہے، آپ پتہ نہیں کہاں کھدائی کر رہے ہو، آپ سر پر پہنچ گئے، تو آپ لوگ اکٹھے نہیں کر رہے ہو۔ کتنا قد ہوگا میرے باپ کا؟ 6 فٹ 1 انچ تھا نا قد۔ آپ تو ایسے بات کر رہے ہو جیسے ایک ٹنل مچ کے پاس ہے اور دوسرا ادھر کولپور کے پاس آپ ڈھونڈ رہے ہو۔ تو ایشانی دروغ ہے کل۔ خیر، گڈ سر یک جستے کناں، گڑا اے دراہیں کردارانی تہا کہ ایش بوتگ تاں ادا بالاچ مری ءِ اور براہندگ مری ءِ، سوری، براہندگ بگٹی ءِ شما کرداراں چون گندے؟ خیر، ہما مئی تے بالاچ ءَ ہما ٹائم ءَ مئی ملاقات بیتا، دیرو ءَ، 2005 ءَ اتکا۔ ہما تے بالکل کلیئر مائنڈ سیٹ ءَ بالکل کہ پاکستان پجی ءَ مار بلوچانی گزارا نین۔ براہمدغ تے مئی پس پجی ءَ، مئی تھنکنگ ہما چے کہ ہما نی انٹرویو وغیرہ دے رہے، ہما ٹائم کہ پس آئی ڈاڈا استا، ہی باز گٹ ٹاک کدا آئی دومیانی حقا۔ آنی سٹینڈ ودی استے، نی من 2015 ما دیسا آئی جنیوا ما جور شدنگا علاج واسطہ۔ 2015 ما ایشیا ملاقات بیتا جنیوا، سوئٹزرلینڈ۔ ہما ٹائم ہما کہ جی ما ڈاڈا مشن چکاں۔ آئی رندا میں نہ ملاقات بیتا، نہ رابطہ۔ دگہ چشیں گپاں چہ جدا یک دگہ انگت جست استی، وہدے کہ ما یک جاگہ ونتگ یا کہ پاکستانی نیوز ءِ تہا آیا کہ خمینی ءَ شہ پاکستان ءَ آ ٹیم ءَ خلاف جنرل ضیاء بوتگ کہ بوتگ، بلے آئی کمک لوٹتگ، پناہ لوٹتگ، گڑا آئی نداتگ، یا پدا نواب صاحب ءَ را آفر کرتگ کہ تو اگاں کائے من ترا دیں، اے دروگے راستے؟ نہ، ما زندگی لافا ہمیں ٹاک نہ اشکن کہ خمینی ءَ خمینی ءَ ریکویسٹ کتا۔ اے انچو۔ جی۔ ایٹ لیسٹ مئی اگا مئی قصہ منا نہ ٹاک کتا کہ جی خمینی پیدا نہ در بکی اگہ کمرہ ممرہ تیار کنے۔ ہاں، غفار خان اتکا۔ ما ڈیوٹی چکا تھا، ہمائی پجی آ بگٹی ہاؤس اتکا دیری۔ خان عبدالغفار خان۔ ہما منا سما چار روش بیتا ادا بگٹی ہاؤس ءَ۔ نی اگر خمینی پیدا ہے ڈیرہ بگٹی ءَ، مئی پس آئی ءَ لوٹائیں گے، ظاہر ہے مار تے سما تے کبھی نہ بھئی، بندوبست کنے ہے، اے کنے، آ کنے۔ انچو تے نہ کہ کسے بس کائے کمرہ دیت بھئی، نو شوا سجی ءَ ورائنے بس ختم۔ ہاں، مزائیں لیڈر ہے۔ پیلو ایران ہے، ریلیجس لیڈر ہے۔ اے پناہ گوشگ اتنا۔ خیر، دگہ چی گپے ہستے تئی ذہن ءَ؟ اگر کسے کرد، مئی پس ءَ اگر پیغام دیندا کہ بھئی منا پناہ دیت، کرد ءَ بالکل ما آئی ءَ منا کہ ہما ضرور مئی پس ءَ آئی ءَ مدد کن۔ دگہ چشیں ایران اینٹی کرد ہیں۔ ایران اینٹی بلوچ ہیں۔ گندے نا؟ ایران ہے، ایران ءَ قابض ہے، ہمیں وڑا کہ پاکستان وتی رول کہ ہستے ہیں، آنتے بلوچانی خلاف ہیں، آنتے قبضہ گیری ہیں، اودا دے بلوچ علاقہ تک قبضہ ہیں آنی، سیستان بلوچستان ہے۔ اودا دے سپریشن ہے، بلوچ آر سپریس کرنا۔ ہما خمینی منا زمانہ نہ بشی۔ منتواراں، تئی دگہ چیں گپے ہستیں پشکپتا تئی ذہن ءَ کہ تو گوشگ لوٹ ئے نواب صاحب بارے ءَ؟ شوق تے باز پیلے روش مان کا۔ سنگت ادا واب روان۔ نہ، اچھا۔ ہاں، ہمیں استے، ہاں، ما یک ٹاک، قصہ گوشتا، کوہاش کہ بحیثیت بلوچ، جمیل نہ، بحیثیت بلوچ، کہ کس شوئے سنگت نہ ارد گرد، نیبرہڈ لافا بلوچ ءِ کس خیرخواہ نہ۔ You guys are on your own. کس ءَ اگر شوئے لارا لپا دے، nobody is your friend. Baloch is on his own. اگر کسے ترا فرینڈشپ لابا کھائے، ظاہر ہے، وداؤٹ سیلف انٹرسٹ کس نہ کھائے۔ اگر تو کہ سیلف انٹرسٹ گندے کہ اگر تئی سیلف انٹرسٹ اور آئی سیلف انٹرسٹ کمپیٹیبل ہے، گڑتا آئی بجیا تئی بھی be. Otherwise, Baloch has no friend. جی، منتواراں جی تئی، لک لک منت، تو وہد مارا شرف داتی، باز وہد زور۔ باز مہربانی۔ سلامت بے۔